بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعرات ہے، 12واں روزہ ہے رمضان شریف دا، 13 تاریخ ہے مارچ دی، 30 تاریخ ہے پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو بڑی دلچسپ ہے۔ میں کجھ ویڈیوز تہاکوں ݙکھلیساں، ولا انہاں دے اتے تھوڑی تھوڑی ڳالھ کریسوں۔ تساں یوٹیوب چینل وکھری ڳالھ دے اتے فرسٹ ٹائم آئے ہو، اینکوں کر گھنو سبسکرائب، ساݙی فیملی the حصہ بݨ ونڄو۔ ولا میں شروع کریندا پیاں اڄ دی مزیدار ویڈیو۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، انہاں کوں میں خوش آمدید آہداں۔ قرآن پاک دی ہک کہاݨی ہے حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام دی۔ حضرت موسیٰ علیہ السلام کوں شوق پیدا تھیا کہ میں غیب دا علم سکھݨا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے حضرت خضر علیہ السلام نال ملاقات کر کے انہیں کنوں اے چیز سکھݨ دا اذن ݙتا حضرت موسیٰ علیہ السلام کوں۔ خیر، اے کہاݨی بڑی لمبی ہے، مختلف چیزاں ݙٹھیاں ڳئن۔ میں ہک ڳالھ دا ذکر کرݨ چاہساں کہ حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام جیڑھے ویلے ہک وستی گزردے پئے ہن، اتھاں میدان دے وچ ڈھیر سارے ٻال جیڑھے ہن، او کھیݙدے پئے ہن۔ او نہ کہیں کوں کجھ آہدے پئے ہن، نہ کجھ کریندے پئے ہن۔ ہک انتہائی خوبصورت، پیارا، معصوم ٻال جیڑھا کھیݙدا کھڑا ہا، اونکوں ونڄ کے حضرت خضر علیہ السلام ایسی چوٹ ماری ہے کہ او ٻال اتھائیں مر پئے۔ حضرت موسیٰ علیہ السلام جذباتی نبی ہن، انہیں فوراً سوال کیتے کہ ٻال تیکوں کیا آہدا کھڑا ہا؟ تیݙے نال کوئی ایں زیادتی کائنی کیتی، تیں اینکوں مار کیوں ݙتے؟ اڳوں تے ٹرین، ڈھیر سارے مراحل ہن، لیکن حضرت خضر علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام کوں ہیں شرط دے نال رلائی ودے ہن اور اے علم سکھلیندے ودے ہن کہ میں جیڑھا کجھ کرݨے، تیں سوال نہیں کرݨا۔ تساں کنوں لیکن صبر نہیں تھیا، لہذا تہاݙی ساݙی یاری اتھائیں ختم۔ تساں ونڄو، اپݨا کم کرو۔ ہا، جیڑھے اے واقعات گزرن، انہاں دی تشریح میں تہاکوں ݙس ݙینداں۔ ہوں ہک واقعے دے اتے ولوں سپیسیفک۔ حضرت خضر علیہ السلام نے حضرت موسیٰ علیہ السلام کوں ݙسائے کہ میکوں اللہ دی طرفوں حکم ہے کہ اے ٻال جیڑھا کھیݙدا کھڑے، اے ٻال میݙے ݙو انتہائی نیک، شریف اور میݙے پیارے بندیاں دا ٻال ہے۔ لیکن ایں ٻال نے جیڑھے ویلے جوانی اچ آوݨے، ایں ٻال نے میݙے انہیں نیک پیارے بندیاں کوں، یعنی اپݨے پیو ماء کوں خراب کرݨے۔ ایسے ایسے کم کریسی، انہیں کوں میہݨے جھلݨے پوسن، انہیں کوں گلے جھلݨے پوسن، اے کئی دفعہ شرمندہ تھیسن اوندے کمیں کاریں کنے۔ لہذا اللہ تبارک و تعالیٰ نے اے فیصلہ کیتے، میکوں حکم ݙتے کہ ایں ٻال کوں مار ݙے، میں کوئی اچھا نعم البدل انہیں کوں عطا کر ݙیساں، اے کجھ ݙیہاڑیں بعد ایں صدمے کوں بھل ویسن۔ یعنی اللہ تبارک و تعالیٰ دی ذات علیم ہے، خبیر ہے، اونکوں علم وی ہے پیا، اونکوں خبر وی ہے پئی کہ کتھاں کیا تھیندا پئے۔ میں تہاکوں ہک ویڈیو ݙکھلینداں، اوندے اتے مزید تبصرہ ٻیا میں نہ کریساں۔ میݙا خیال ہے میں جیڑھی ڳالھ کرݨی ہے، او کر ݙتی ہے۔ سیاݨے بندے ایں ڳالھ کوں سمجھ ویسن۔ اے ویڈیو ݙیکھ گھنو۔ چپ اوئے، سانوں سارا دن چپ لوا کے مکݨ تینوں آیا۔ چپ اوئے، سانوں سارا دن چپ لوا کے مکݨ تینوں آیا ہے، مکݨ تینوں آیا۔ ویڈیو تساں ݙٹھی ہے، اے ݙو نابینا ہن، اکھیں دی روشنی کنے محروم ہن۔ ہݨ خبر اے وی دل دے وچ آہدے ہوسن کہ اللہ یار ساکوں اکھیں ݙیندا چا تے کیا تھی پوندا۔ واقعی ڳالھ ہے یار، اللہ دے خزانے اچ کوئی کمی تے کائنی، انہیں کوں اگر بینائی ݙے ݙیندا تے کیا ویندا۔ لیکن اللہ تبارک و تعالیٰ خبیر ہے، علیم ہے۔ تہاکوں آپ ݙکھلیندے ݙسیندے کھڑن کہ اساں کیا ہاسے۔ انہیں کوں جے کوئی کس اللہ دی طرفوں لڳ ڳئی ہے، شاید اوندی وجہ ایہا ہئی۔ خوبصورت آواز ہے، اگر ہیں آواز کوں اے نعت خوانی دے وچ استعمال کرن نا تاں کتنی اچھا ہووے ہا۔ ہݨ اندوں ویڈیو دی ݙوجھی ویڈیو والے پاسے۔ اساں متعدد بار دوستیں نال ٻاہندے ہوسو، ایݙو اوݙو تھوڑی جیہی کوئی تکلیف ہووے، پریشانی ہووے، اللہ دی ناراضگی دے اسباب ڳولݨ دی کوشش پئے کریندے ہوندوں کہ پتہ نہیں یار اللہ کیوں ناراض ہوسی۔ میں فصل رادھی، ہمسائے دی فصل جیڑھی ہے او 30 مݨ وگھا لتھی ہے، میݙی فصل جیڑھی ہے او 20 مݨ دے اتے کھڑ تھئی ہے۔ میکوں اللہ کس لا گھتی ہے، جبکہ میں کھاد اوہو تاں نہیں ݙتی کھڑام، پاݨی اوہو تاں نہیں ݙتی کھڑام، ہکا خدمت کیتی سے، ٻنے سماند روہا سے، ایں پاسوں اوندا ٻنا ہا، اوندی 30 مݨ وگھا لتھی پئی ہے، ایں پاسوں میݙا ٻنا ہا، میݙی 20 مݨ لہہ پئی ہے۔ یا میݙے تماخوں دی فصل ہے یار، تیار تھئی کھڑی ہے، میں بڑا خرچہ مرچہ کیتی کھڑا ہامی، اوندے اتے نناواں آ ڳئے، فصل میݙی تباہ تھی ڳئی ہے، پتہ نہیں اللہ کوں کیا ناراضگی آ ڳئی ہے۔ میں تہاکوں ݙکھلینداں، اللہ ناراض کیوں تھیندے؟ اللہ دی ناراضگی دے ٻہوں سارے اسباب ہن جیڑھے اساں آپ پیدا کریندوں۔ میں تہاکوں انہیں ڈھیر سارے اسباب وچوں ہک سبب ݙکھلیندا پیاں، تساں ویڈیو ݙیکھو۔ یار، میں برباد کری، ݙیکھو میرے سارے زخماں سارے۔ اے ݙیکھو، میں بڑے، میرے پتر آ، او مئی ہئی، قیومی آ، ٻیا عزیز دا چھوہر آ، سامان ڈھویندا رہ ڳیا۔ میں نال ظلم کیتے، ݙیکھو۔ اے ݙیکھو۔ اے ویڈیو تساں ݙٹھی ہے، اے میݙے علاقے دی ویڈیو ہے، غالباً نویں یا 10ویں روزے دی ویڈیو ہے۔ اے بزرگ تھاݨے آیا ٻیٹھے، اے دھاں ݙیندا ٻیٹھے کہ میکوں میݙے پتر، میݙی نونہہ کٹے، سر کنے خون وہائی ٻیٹھے۔ اے ہئی اللہ دے ناراضگیاں چوں ہک ناراضگی۔ بعض چیزاں ہوندیاں جیڑھیاں سوٹ نہیں کریندیاں کہیں کہیں پروفیشن they وچ، کہیں کہیں جاہ دے اتے۔ اساں جدید ٹیکنالوجی کنے فائدہ چاوݨ واسطے ہر حد تک ویندوں۔ اے ٹک ٹاک آ ڳئی ہے، فیس بک آ ڳئی ہے، یوٹیوب آ ڳئی ہے، ایندے اتے اساں اپݨے ناچ ݙکھلین، دھیریں بھیݨیں ݙکھلین سے، جسم ݙکھلین سے، اور ہر قسم دا کم کر کے پوری دنیا کوں ݙکھلائے سے۔ ہݨ کوئی چیز تے ایسی ہوندی ہے کہ جیندے وچ انہیں چیزیں کوں نہ گھسݨ ݙیو۔ تساں اے ویڈیو ݙیکھ گھنو، ولا الیندوں ایندے اتے۔ إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب عظيم. باز و کنی اختیار، شود خلق دنیا ترا دوست دار۔ اے دل، اگر عاجزی اختیار کرے گا تو، تو دنیا کی مخلوق تجھے دوست رکھنے والی ہوگی۔ جزاک اللہ خیرا و احسن الجزا۔ اے ویڈیو ݙٹھی وے، اے جدید مولوی آکھ سڳدو۔ ٻالیں کوں پڑھیندے ٻیٹھن، ایݙو موبائل لڳا کھڑے، ٹک ٹاک چلدی پئی ہے۔ ٻال اپݨے سر دے اتے پڑھدے ٻیٹھن۔ مولوی صاحب کمنٹاں دے جواب ٻیٹھا ݙیندے، ݙیہدا ٻیٹھے کہیں گفٹ بھیڄے، کہیں گفٹ نہیں بھیڄا۔ میں انہیں والدین کوں آکھساں کہ تہاݙے ٻال ٻیا کجھ سکھ آون یا نہ سکھ آون، قرآن پاک نہیں پڑھ سڳدے ایں مولوی کنے۔ ہݨ مولوی صاحب توں تے ڄاݨدا ہوسیں، اے قرآن پاک دی آیت نہیں کہ اور جب قرآن پڑھا جائے تو توجہ سے سنا کرو تاکہ تم پر رحم کیا جائے۔ میں جیہاں جاہل ڄٹ نہ سمجھیندا ہوسی، ٻیا نہ سمجھیندا ہوسی۔ تیݙے سامݨے ٻال قرآن شریف پڑھدے ٻیٹھن، توں ٹک ٹاک they اتے کمنٹیں دے جواب ݙیندا ٻیٹھیں۔ توں تاڑی ٻیٹھیں بھلی کہیں پھل مارے، کہیں کینجھا گفٹ مارے، ولا انہاں دے شکریہ ادا کرݨے نے، یہ وہ۔ ترس کرو سئیں، کہیں چیز دی حرمت برقرار رہݨ ݙیو۔ ہݨ میں آساں ویڈیو دی آخری ویڈیو والے پاسے۔ اے غالباً تساں سوشل میڈیا تے ݙٹھی ہوسی، چار پنج ݙینہہ کنوں اے بڑی وائرل ویڈیو ہے۔ اے ویڈیو ݙیکھو۔ اے ویڈیو ساݙے اپݨے پیارے پاکستان دے فیصل مسجد دی ہے۔ فیصل مسجد دے وچ کہیں مخیر یا کہیں وݙے بندے افطاری دا اہتمام کیتے۔ اور اساݙی انٹری تساں ݙٹھی ہے افطاری ویلے، جلے آکھے نے کہ بھئی ڄلو دسترخوان لڳ ڳئے۔ بالکل ایویں جیویں کہیں اجڑ کوں واڑی دے وچ ڈھکی کھڑے ہو تے گیٹ جو کھلدے نا، ساریاں بھیݙاں ہکے واری نکلݨ دی کوشش کریندن۔ نہ دسترخوان رہ ڳئے، نہ پلیٹاں رہ ڳئن۔ میں شوئر شاٹ آہدا پیاں کہ ایندے وچوں 80% بغیر روزے والے بندے ہن۔ جیڑھے شودے روزے دار ہن، او ہک سائیڈ ونڄ کے ٻہہ تھئے۔ انہیں کوں کجھ ملی ہے، بھاویں نہیں ملی، انہیں دا ٹھہراؤ، انہیں دا ادب، انہیں دی تمیز ݙسیندی پئی کہ انہیں کوں روزہ ہے۔ باقی جیڑھے گھوڑے وانگوں چھٹے ودے ہن، اے روزے دار کائنا ہن وے۔ ہݨ گزارش اے ہے کہ اگر اللہ اساکوں اکھیں دا نور نہیں ݙتا، اساں اوں محرومی دے اسباب نہیں ڈھونڈے، بلکہ ساݙے اندر جیڑھا کجھ کھڑا ہا، اونکوں اساں دنیا دے سامݨے پیش کرݨ وی گھٻرایا کائنی۔ او ہستیاں جنہیں دے سامݨے عام حالات اچ اچا نہیں الاوݨا، اف تک نہیں آکھݨی، او باپ جیڑھا جنت دا دروازہ ہے، اساں ماہ رمضان شریف دے وچ ہوندے اتے اتنا تشدد کھڑے کریندوں کہ اوندا خون وہندا ودے۔ میں جیویں تہاکوں ݙسایا، چار پیسے دی خاطر جسم ہی ݙکھائن سے، چار پیسے دی خاطر اپݨی عزت ہی ݙکھائی سے، سارا کجھ کیتے سے۔ لیکن ہک سبجیکٹ ہا قرآن پاک، اوندی تعلیم، اوندی درس و تدریس۔ اساں ہوندے وچ ہی انہیں موذی چیزیں کوں گھن کے آ ڳیوں۔ ولا بحیثیت قوم جیڑھا ساݙا شعور ہا، او تساں فیصل مسجد والی ویڈیو ہی ݙیکھ گھدے۔ ایسی مخلوق دے اتے کوئی گلہ نہیں رہندا۔ اللہ پاک ساکوں عقل شعور ݙیوے، اساکوں سمجھ عطا کرے، اساں ہک قابل تقلید قوم بݨوں، اساں قابل فخر لوگ بݨوں۔ اساکوں ݙیکھ کریں دنیا متاثر تھیوے۔ ویڈیو کیویں لڳی ہے، کمنٹ اچ اپݨی رائے دا اظہار کریسو۔ ولا اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد کریسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔